Že na vandanu čejnë Orient News bulletin e kurdi e varbash, vë dëspik e dësër nuqe. Lëshëgë Maksud pëvqun u du irishin Daeshe besër gundawar e kobanë dhe hatën pushkërin u Turkija khalin e pëgë lë të lëbjë dhe armanj dhëken. Gjara këdën e nakuki u të wanbari dhe nabara pëjeda u anë kësada u zhënu vë Ibrahim Birro sëroke e në gjumana nishtëmanje. Seroke Herima Kurdistanê bi konsulê 36 welatan re dicive û Tirkiye hemwelatiyan li Bakurê Kurdistanê dikuje û Rûsya bi kuştina gelê Sûrî tewanbar dike. Di destpêkê de ji bajarê Helebê hêzên Yekîneyên Parastina Gel YPG dana diyarkirin ku wan di pevçûnên her du rojên borî de sê çekdarên El Nusra li taxa Şêx Maksûd kuştine. Yekîneyên Parastina Gel YPG û diriya daxuyaniyekê de dana diyarkirin ku hîn şer di navbera wan û çekdarên El Nusra de li taxa Şêx Maksûd berdewam e û duh jî hêzên YPG tirimbêleke leşgirî ya El Nusra li nêzî xaçeriya El Cendûl û navçeya Masbeh armaş kirin e. Di daxuyaniyê de hatiye ku hêzên YPG û YPJ berseva êrişeke El Nusra û hevalbendên wê li taxa Şêx Maksûd dane ku têde sê çekdarên El Nusra hatin kuştin û hîn şer û topbaran li heman taxê berdewam e. Lê gundawarê Kobanê rêxistina Daişê bi hejmareke mezin û çekên giran êrişî hêzên Sûriya Demokratîk li derdora bendava Tişrînê û pir reqare qozat kirine lê êrişên wan hatine têkşikandin. Berdevke fermî ya hêzên Sûriya Demokratîk Şervan Derwîş da diyarkirin ku rêxistina Daişê bi hejmareke mezin û çekên pêşketî êrişî xala wan li derdora gundên El Saediye û Hec Hisên û girên li derdora wan kirin. Lê hêzên demokratîk bi tundî bersava wan da newziyaneke bandî û canî gîhandin wan. Derwîş da zanîn ku kêmanî 20 termên Daişê hatine bi destê wan da. Derwîş domandiye ku wan û bi piştgiriya firokeyên navnetewî êrişên Daişê li pira qere qozak cişkênandine û li wir jî kêmanî 20 çekdarên Daişê hatine kuştin û piraniya kuştiyan beyanîne. Li bajarê Til Ebyedê dîsa artêşa Tirkî taxû bargehên genim yên bajêr bê çekên giran topbaran kirine bê ku ti ziyan bigihjin welatiyan. Hinçalakvanan ji bajarê Til Ebyedê ji Orient News re ragihandine ku Tirkiye dîsa genimgeh û taxên rojava yên bajêr bi çekên giran armanş kirin û hejmarek top bi ser taxa Til Ebyediya nû de ketin. Heman çalakvanan dana zanîn ku artêşa Tirkî çekên MGS yên giran li bajar pêk anîne. Di dawiyê de wan çalakvanan domandiye ku ta niha ti ziyan ên canî çê nebûne lê tenê ziyan maddî bûn. Li bajarê Qamişlo û bi beşdarbûna hemû endamên Encûmena Niştimanî ya Kurdî li Sûrî carakedinê Ibrahim Birro wek serokê enekesa hatiye hilbijartin. Duh li bajarê Qamişlo, Encûmena Niştimanî ya Kurdî li Sûrî civîna xwe bû hilbijartina serokê enekesa û endamên xwe û nûnerên xwe darxistiye û têda Ibrahim Birro 6 heyvên din bû serokê enekesa. Ji aliyekî din ve jî desteyeke serokatiye ku ji 4 endaman pêk tê hilbijartin. Di civînê de nûnerên enekese di îtilafa Sûrî de û endamên komîteya peywendiyên derve jî bi nav kirin. Cîgerê serokê Encûmena Niştimanî ya Kurdî li Sûrî Feysal Yûsuf bin pêkirina peyade der heqê xurt û rojnamevanên Rojavayê Kurdistanê de şermezad kir û ragihand ku peyade bi siyaseta xwe de dê bandorê li ser pêşeroja hevbeşiya siyasî li Rojavayê Kurdistanê bike. Agahiyên bêhtir di vê raporê. Encûmena Niştimanî ya Kurd li Sûrî enekesê hejmarek daxuyaniyên nû li dijî binpêkirinên Partiya Yekîtiya Demokrat PYD der heqê gelê Rojavayê Kurdistanê de weşandi û bi taybetî jî li ser bûyerên girtina xort û rojnamevanan li her sê kantonên Rojavayê Kurdistanê. Di hevdîtineke taybet de cîgera serokê enekesê Fesla Yûsuf li ser binpêkirinên PYD der heqê xort û rojnamevanên ku li ser siyaseta enekesê dimeşin daxuyaniyek weşand û anî ziman ne.
کوزختا پیاده لسرگل روجاوی کردستان او به تایبتی جی لسرز خورت و روجنموانان خزمت مجارا کردی لسوریه ناکه او او جمروویتی او دموقراسی دورن. ده همه دمه ده فصل یوسف ده هیام ده خویانی خود ده زانین که نیشان پارتی یکیتی دموقرات پیاده جوان بمپیکرنان اوه ده که اپریسیون سیاسی آنکسیل روجاوی کردستان پوچ بکه. هر او سال سرزیده بونا تفهوی و ناکوکی سیاسی لروجاوی کردستانه جیگر سروکاتی انکسه راگهانده که لروجاوی کردستانه پیاده نکار دست جی سیاست انخوای انشاش برده و او دخوازه که رول همی پارتی انکو سیاست اوی لروجاوی کردستانه رد دکن پوچ بکه و سیاست اخوا بدار زوره لسرگل لروجاوه فرج بکه. هر سال سرویکی فصل یوسف تگز گره که پیاده ریدده همی هیزان کل روجاوی کردستان شر تروری بکنه لی او بتنه لهمبری پیشمرگه این روجاوی کردستان رادبه و درباس بوناوان قبول ناکه. جه آلیه کیدم و درباره دخویانی انداوی این سرکرده هفوش یه پیاده صالح مسلم لسر رولا انکسه لروجاوی کردستان فصل یوسف دیار کره که دخویانی این صالح مسلم خزمتا برجواندی این کردان ناکن و او نلگوری نیرین پرانی اگل روجاوی کردستان نه و ده او یک باندور لسر پیش روجا هفوشی سیاسی لروجاوی کردستان جیبه که ده زانین که صالح مسلم ده دخویانی خود را گهانده بو که تهبونا انکسه لروجاوی کردستان نمایه هیجای گوتنه یک و پیده همی آل و هیزان لروجاوی کردستان قبول دکه و او آلا کردستان او هیزین پیشمرگه یعنی این که دخوازم باجار روجاوی کردستان پاراستن بکن قبول ناکه. بله تماشاوان هیجا وان مجاران اما گنگشه بکنیم به میوان خارج باجار قامشلو محمد اسماعیل سرکرده انکسه لگلمه بریز محمد بخیراتی و بولتنه ابراهیم برو جارا کدنی هاتی هل بجارتن بو سروکتی انکسه چه پلان نو و چه گوهرتن نو ده ناو انکسه ده هنه؟ سپاس سلاب و رئیس جواب حمید تماشوانو جارا براستی جبین انجمن اجتماعی کردی دو شوازه که کلکی بره کپیک در باز بو اجبرگو انجمن اجتماعی کردی پشتی بان چالا کیان و کار گوهاتی کرن سر عرده و هر دواره دبلوماسی ده و هر دواره تکلیه جواکیت ناف جواتا کردی هندوره کردستان سوریه ده برو برز کرنه چو بو سر آستا کی بلند چو آستا کی دی شوازا که گل کی بریکو پیک جوی درباز بو همی اطراف باش راضی بون کمیته خواه وجین کرن نه کرن او کمیته هاتن نه کرن براستی جه همی پارتیان و همی پیک هاتان جید هندره پیک هاتو هندره کمیته انجمن اجتماعی کردی ده جه گرتن بله کمیته امان عامه هات گوهرتن جبال خورتاوا و جبال جناب جهات گوهرتن و جبال سویل سر بخوایان جی هر وسا سروکاتی انجمن پارتی اک تولیبو حیعه سروکاتی حیعه مکتب الامانه و وقت خواه مثال ما مصطفی ابراهیم برو ما بردوام اجبر يعني تو کمایی تن نبود برای نهاد کاری ویده هر وسا تو حزب دیجی او خسته که خورد جی تن نبود یعنی شوازه که گل که دل راحتی به آرامیه که در باز بو و او کار کدی مفر در فتح کدی گو هم کار بین انجمن اجتماعی کردی سروی استه برو استه که بلندتر خباتی بکه همدره بریز محمد لفه باره تشته که باشه و پارتی که نو تولی خواه کرد خواستم توی پارتی اجمرا بناف بکی گلو لهم بروی اکی جی پارتی پیش ورو تتیکلی بوارا تکرن دا کجا را کدنه وگر اناف انا کسه پارتی نو تولی نبونه تشته برای هی دوازده پکاتن یه پارتیانن هر واسانه نرین خورتا و یه جنا و یه سربخایانن اندره انجمن اجتماعی کردی دا بله پارتی اکی تولی سروکاتیا هی امانه بو بله یا چپا کردستانی او جگره سروک انجمن اجتماعی کردی در باری برادر ما پارتیا پیشبرو و براستی و بریار خود به اراده خواستان در هندره کنگره خود خوش انجمن اجتماعی کردی بکشان در هیگی اما اوه گو چه کار و چه پیوستی اگو خزمت عملات ما هبه قضیه ما هبه همکار بین تعاون و دانستاندن بکن اگر درایا مده بریار و شاش و باشتر بجوار و حزب که بنگهین دندره تفکره سیاسی کردی ده
وما بعد انجمن ده اگر ند انجمن ده بن جدي سات چت تشتا کو برجوديه ملت ما مصلحه ملت ما تي ده به ام وي بكن جبرگو ام تبدا افارتيان او افكا بزاوها او خباتها حميش بو خاطر بي پروژه ده تلي كرديه بو خاطر مافو ما في رواي گلي كرد اندري كردستان سوي بله برز محمد از پرسک نجیل گل و بکم هر دم آنها کس بانگا هفکاری و دیالوگ و لحاظ کردن دنبال برای وانو تهدید مدت که لیف جاری آنها کس جارا کدین رپورت که خبر لفکری اجی داغوتیه کو پیدا خدمت دوزا کردی نکه و بر سیاست شش و لرجوای کردستان سپینه اگر کو آنها کس از هل باست خبر هم بر پیدا و پیدا چه و قبول بکه و چه و دیالوگ جارا کدین دنبال برای هر دو آلیه چیه ببه بلکه شش هاتیا فهم کردن انجمن اجتماعی کردی تجاری تندی بحثایک لاین کردی ناکه ما تندی و شوازه که نواقعی انجمن اجتماعی کردی سیاست که گل که هی منانه واقعیانه ام تعامل دکن و ام تکز دکن جی گو دا ایمجی ام دبیجن ما دوباره جی کریه گو دست ما و دل ما بکریه جبو هر تشتی که هف بش راج بو کاری گو بر جواندی بلطه ما پیک بی اف قونا و های گو ام تیدا ام حاجتی گو کرد نزی که هف بن و کرد یک بن یکی تیا ملت کرد او گارانتیا او ضمانه حق ملت کرد هندره کردستان سوریه دا انجمن اجتماعی کردی نشه و زیریه گو مسئله تنده بعینی وقت جی گم رد کریار خراب در حق ملت مدا اگر کریار و قوانین نیاسان شوازه که خراب یک لایان یک آلی در باری حق ملت مدا انجام داده ام دجی میراد بن ام تند کن ام دبیجن ام تشتا شاشا بل باشیاوی گو ملت کرد تفگنا سیاسی کردی تفدا برو یکی ریکریزی یکی هر یک ریزی ملت کرد دمانه حقوق ملت کرد اندری کرد سر سویه بله ایج قامشلو سرکرده اینا کسب ریز محمد اسماعیل گل اکسپاس بودمو بشداریتا کچا کوردیا یزیدی نادیا مراد ج عالیه وزارت کوچ و کوشبران عراقی و ویب اوای کی فرمی جبو خلاط نوپل یا آشیتی هل بجارت نادیا مراد پشتی کل انجمن نتوین یک بویدا بحث ایش و آزار جنن یزیدی یین کل سر دست داعش اخفی و بالا همو دنیای کشاندی سروی درباری مجاره دا وزارت کوچ و کوشبران دا خویانیک لسر مال پر خویا فرمی بلکریه کو تیدا حاتبو گوتن ام به دهل بجارتنا ویکچا ایزیدی کرد عراقی بو خلات نوپل شهنازن هر وسا داخواز جه همو ریخستن ناف دولتی و رای جیهانی یا گشتی دکن پشتگیری کچا کرد یا ایزیدی بکن فروکین هیزه فیمانی نابنتوی هجمار اک ایریشین دن لدیجی بارگه ریخستنا داعش لپارزگاه موسل پیکانینه برپرسه راگی هاندنه یه یکیتی نشتمانی کردستان لنافچه یا غیاس سیوروجی راگی هاندیه که ایرو دانیسه به فروکین هف پیمانیه ناونتوی هج مارک خالین چتین دانشه لروج آوی پارزگاه موسیل ارماش کرن و حتی راگی هاندن کد انجام آوان اوپرسیونان دا در دوره ده چتین دانشه حتن کشتن و به دهانجی بریندار کتن لباجار موسل هزن پیشمرگه بارگه داعش لانیان نی نواب آوشتوکان تو باران کرنه که تیدا سه فرماندار داعش هاتن کشتن. جدرکی جهیز پیشمرگه دا دیار کرن که دوان تو پین هاونه و آوشتوک لانیان نیروانه بارگه داعش لنی نواب تو باران کرنه و حتی زانین که 11 چطه داعش هاتن کشتن که دنا وان دا سه سر فرماندار داعش جی هبونه و هجمارک ندیار جهمان چطه بریندار کتنه. لباشوری کردستان هزن پیشمرگه ایری شکر ریخستن داعش بسر نافچه دومیزه یا لنیزی باجار شنگال شکناندن. جی درکی جی هزن پیشمرگه دا دیار کرن که پیشمرگه برسه وکه توند لنافچه دومیز دا ایریشین داعشه که تی دا به دهان جی چکدارن هاتن کشتن و بریندار کتنه و هجمارک ترنبیلین همان ریخستنه یین لشگیری جی تیک شکاندنه. همان جی داری دا زانین که هجمارک چطه رویانه و بسر تلعفره و موسله و چون. ویژه داری دوماندیه که هزین پیشمرگه نافچه دومیز و باجار شنگال به تواهی نها کنترل کریه. سروک حریم کردستان مسعود برزانی ده به خونسل و نونر نوالات بیانی ین لحریم کردستان جیویه و بوان را درباری مجار سرخابون کردستان گوتو بیش کرد. لگوری آگاهی مسعود برزانی دوی جیوینه دا برفره بحث شره لدیجی داعشه
مجارا کوچبران رولا هیزن پیشمرگه در شهر دیجی تروری دا و هر وها مجارا سرخابون کردستان کرد. بر پرسه فرمانگه پیوندی دروای حکومت حریم کردستان فلاح مصطفی که بخواجی در جوین دا آمده بود. پشتی به داویبون جوین در کنفرانس که روشنماوانی دا بحث ناوروک جوین کرد که برزانی در جوین دا لگل کنسل و نونر نوالات نوان دا بحث ماف دیار کرن چارنویس کرد. مصطفی هر وها گوتیه که برزانی دا خفتنا خدا بحث انجمن رفرندوم سرخابون کردستان جکریه و او مجارجی به قنسل ولاتان را نرخاندی. هجای گوتنه که دا جوین دا سوی شش قنسل و نونر نوالات بیانی ین لباشوری کردستان آمده بود. جبو اخافتن لسر و مجاری ما برای خواه بدن لگل میوان خواه لدوبی شروفکار سیاسی بریز خدر دوملی لگل میا بریز خدر تو بخیراتی و بلتنه سوشش قنسل خانه دهینی ده جوین بریز مسعود برزانی ده آمده بون نواروک جوین و چه به و دنگ خواه چه به؟ از برس پاس راستی او کم بونا سروک حریم کردستان قنسل دولت بیانی هولیر نشانه که مظنه که بردوامی و حیز حکومت حریم کردستان بو بیدنامن بو گهاندنا سه خالن سرکیه که پیام حریم کردستان بگهت ولات اوروپی و هر وسا چند این ولات دی اوین قنسل گریت وان الهولیر پیام ای که اوه که پیدوی هفکاری و پشتوانی حریم کردستان بردوام بد اجبر کو هرم کردستان هیزن پشمرگی اش پش جهان و شر تیروریت کنو تایبت داعش ال جبهه کنیزیکی هزار کیلومتری پیام دوی اول بر به رول هرم کردستان تگه هرم کردستان دوانگو رانکارین هر سرکی دا سرانسر رجالات ناوین بتایبت العراق و ترکیه و سوریه و چو ورژا اوه شر تیروری پیام سی اوا بو کو گهاندنا روشا داوی هرم کردستان بو قسلگرین بیانی روشا سیاسی روشا عبوری روشا اجباکی هر وسا او قیرانا سیاسی لگل بغدای قیرانا بجیل گل بغدای و هبونا نیدی که 2 میلیون آوارا و کنابرا هرم کردستان اتگل دا وکو آماجه پیدای بگو من سروگی هرم کردستان اتخواست یعنی هید زانت بوچون دولت بیانی چیا السر او قنگاو انهو بحث لده بکرن بو برف سر خوبونه کردستان بله که اک خدر لوه باری مدخواد تشتی گدنجشتا ناس بکره تشتی بالکشتی دا کسو شش کنسول و نونر نوالات بیانی دی جیوینی دا آمده بون گلو نامه برزانی جوان کنسول خانه روی چه به او نا چه کارن بروله رابن در باری مجار سر خوبونه کردستانی بیدنامن وکو من آماجه پیدا این نامه سروک حریم اوکو روش حریم پیب گهینه تلگل بغدا و رول حریم ات وانگو رانکارین ابلز دا درست بن روش بروشه هندگ نیشان دیار بن بله آلی دیو بیدنامن رول وان قنسلگری با مجاره سرخوبونه کردستانه و نگل اگی کاری گره قنسلگری تایبت نه نینراتی راستقینه اولاتات کن بله پیگهن دستگاهن بو گهاندنا پیام حریم کردستان ادبیت او پیام درست اگر به حد کاریگری خواه به دهاتو و کینیزیگ ده بو وی پیام بس دیدنا من پیام سر خوبونه هشتا زوا ج دوبای شرفکار سیاسی خدر دوم علی گلکس پاس بودم و بشداریتا بولتن بر دوام تماشاوان هجا لپشتی ناورک بلگه که امریکی بود چونه اسد جه سوریه ده ساله ده هزار و هفدان ده